دنیا ءِ توکا ہر زبان ءَ را آب است۔ پدا ہر زبان ءَ اے آباناں دو جاگہ بہر کتہ، کشاب ءُ جواناب۔ ما کشاب گوشاں واولاناں ءُ جواناب ما گوشاں کانسوننٹس۔ ما انگریزی ءِ درور ءَ دیاں، شتر سمجھا کہ شتر پہمگ بی۔ انگریزی ءَ انچو کہ پنچ واول ایر کنگ بوتگ، A، E، I، O، U۔ اے انگریزی ءِ پنچیں واول اَنت۔ ءُ ایشاں چہ ابید آ باقی کانسوننٹ گوشگ بنت اَنت۔ نوں ما پارسی ءَ اوں شمارا درور ءَ دئیں، دانکہ گیشتر پہمگ بہ بی، گیشتر بزانت۔ پارسی ءِ توکا مئے واول بزاں کہ مئے کشاب ایوکا الپ ایں۔ ءُ یا ءَ بگر دانکہ بے ءَ مئے جواناب اَنت۔ گڑا نوں ما کائیں بلوچی ءِ نیمگا کہ بلوچی ءَ وتی جواناب بنت، وتی کشاب بنت۔ گڑا ما چاریں بلوچی زبان ءِ توکا چنچو کشاب اَنت۔ بلوچی ءِ سرجمیں کشاب 10 اَنت۔ آئی ءِ توکا سے گونڈیں کشاب ءُ ہپت کشاب کہ مزنیں کشاب گوشگ بنت۔ گڑا نوں اے ہبر گیشینگ لوٹی کہ بلوچی 10 کشاب اَنت، آنی توکا سے کسانیں کشاب پیداکیں ءُ ہپت مزنیں کشاب پیداکیں۔ گڑا ایشانی وتی یک جتائیں توارے بی، ایشانی وتی یک جتائیں کارمرزے بی، استعمالے بی۔ گڑا آہاناں ما چون نبشتہ کنیں ءُ آہاناں ما چون زانیں کہ کسانیں مئے کشاب کجام اَنت ءُ مزنیں کشاب کجام اَنت؟ بلوچی کشاباں چہ پیسر اے ہبر اوں زانگی اِنت کہ تو بلوچی کشاباناں چون درست کت کن ئے، تو چون آیاناں زانت کت کن ئے۔ ہر ہما آب کہ آئی ءِ تہا الپ ءِ توار مان اِنت، بزاں کہ آ کشابے۔ ءُ ہر کجام آب ءِ تہا کہ الپ ءِ توار نیست، بزاں کہ جوانابے۔ نوں بیا کشاباں درست کنیں۔ مزنیں کشاب۔ مزنیں کشاب مئے کرا ہپت اَنت۔ آ مد ءَ آ، بزاں برز ءِ توار ءَ کن۔ دار، آپ، بام۔ او، چو کہ سور، دور، او، اور، کور، دور۔ او، بزاں دو، برو۔ ای، بزاں شیر، ایر، میر، بیر۔ اے، بزاں ایر، پیم۔ ای، شیر بزاں۔ اے بلوچی ءِ بزاں ہپتیں کشاب اَنت۔ ءُ ایشاں چہ ابید دگہ سے کسانیں کشاب، گونڈیں کشاب اوں انگہ است۔ کسانیں کشاب اے وڑا اَنت: زبر، زیر، پیش۔ زبر، زیر، پیش اے ہما کشاب اَنت کہ گال ءِ توار ءَ یا گال ءِ جند ءَ سرجم ءَ بدل کت کناں۔ ما اگاں اے سر ءِ سرا زبر ءِ جاگہ زیر بجنیں، گڑا سر بی۔ اگاں ہمے سر ءِ زیر ءِ جاگہ ما پیش بجنیں، گڑا سر بی۔ بزاں یکیں گال جتائیں مانا آہگا ایں، یکیں گال جتائیں مانا دنت۔ او اے آباناں ما بنکی توار ہم گوشت کناں۔ ہر کجا ئے سلامت بات ئے۔